اے سجیں گپ یلہ ہاں۔ نوں ما استیں کائیں، ما ایمانی، منی ایمانی کہ منی واسطہ قابل عزتی، براتے، دوستے، سنگتے۔ آ وتی موقف ءَ ہر رنگ دیما با منی واسطہ قابل عزتی، ہچ مسئلہ۔ نوں ما گپ جنیں ملا سلیمان ویڈیو سر۔ اسٹارٹ۔ اولی گپ اشیں کہ ویڈیو ءِ نام ءَ، ڈاکٹر ناگمان وکیل۔ ما اشیں کہ وکیلی ءِ ڈگری نہ گتا۔ منا اشیں کہ وکیلی ءِ شوق نہیں۔ ما گا ای گپ ءِ سوال ہشت نو رندا جواب کتا، بلے یک رندے پدا جوابی کیں۔ ما گا وتر وت جست بکیں کہ حنیف شریف تو ناگمان وکیل ئے، تو ناگمان ءَ جسٹیفائی کنگا ئے؟ گڑا جواب ایں، اناں۔ من ناگمان وکیل نہ اوں، ناگمان و سکیں لائقیں، قابلیں، سرپدیں مردمے، لٹریری مردمے۔ ناگمان ءَ را گپے جنگی وتی گپ ءَ وت جت کہ زندگیں مردمے۔ ناگمان اشیں کہ اللہ گیشتر عمرے بدن، گیشتر زندگ بہ بی، سلامت بہ بی۔ او وتی جواب ءَ وت دات کہ منا ناگمانی جاگہ گرگے نہ شوق استی، نہ حب استی، نہ ناگمان بوگے شوق۔ ایشی وضاحت ما اے پیم کنگ لوٹاں کہ ڈاکٹر ناگمان ءَ اگہ اے افسانہ شما بکشے کہ ڈاکٹر ناگمان ایشرا افسانہ گوشی، ڈاکٹر ناگمان ءَ دگہ ویڈیو بنائینتا، شیطان ءِ سرا گپ جتا، دگہ بازیں مسئلہاں گپ جتا، ما آہانی سرا ہچ تبصرہ نہ کتا، ما آہانی سرا ہچ قسمیں حیال و لیکہ پیش نہ کتا۔ ما ڈاکٹر ناگمان ءِ وکیل نہ اوں، ما ڈاکٹر ناگمان ءِ جسٹیفائی کنوک نہ، من لٹریچر ءِ اسٹوڈنٹ اوں۔ من لبزانک ءِ وکیلی بوت کئیں، انچو منی اوقات اوں نہ، گپاں انگہ کمتر کئیں کہ من لبزانک ءِ نمائندہ بوت کئیں۔ من لٹریچر ءَ را جسٹیفائی کنگ ءِ منا حق است کہ من لٹریچر دیستا، لٹریچر ونتا، لبزانک دیستا، لبزانک ونتا، یکے لبزانک ءَ را کہ غلط پیش کنگا ایں، و غلطیں دابے ءَ پیش کنگ ءَ منی حق ایں کہ من جسٹیفائی بکن۔ تنی وہدی ما ہرچ کارے کتا، ما آ کار ءِ توکا اے نہ گوشتا کہ استیں من ناگمان ءَ را جسٹیفائی کنگا، من ناگمان ءِ آزمانک ءَ جسٹیفائی کنگا، من ناگمان ءِ نبشتانک ءَ جسٹیفائی کنگا نہ اوں، من ناگمان ءِ شیطان ءِ سر گپاں جسٹیفائی کنگا نہ اوں، من ناگمان ءِ استیں مذہبانی چچو قسم ءِ مذہباں شاں جسٹیفائی کنگا نہ اوں، منی کار نہ، او سکیں لائقیں قابل مردم ای کارا کن۔ نوں ما استیں، اے گپا را انگا ارزانتریں رنگیا یا شرتریں رنگیا یا سمپل تریں رنگیا پیش کنگ بلوٹاں، گڑا من گوشاں کہ من وتی زندگی ءِ گیشتریں بہر لبزانک ءَ را داتا۔ من وتی زندگی ءِ کہ گیشتریں بہر لبزانک ءَ را کہ داتا، من لازمی لبزانک ءِ علم کمو لہتیں مردماں چہ گیشتریں۔ انچو کہ ملائی ءَ وتی زندگی ءِ گیشتریں وقت ملائی ءَ را داتا۔ دگہ است انجینئری ءَ وتی گیشتریں زندگی بہر انجینئری ءَ داتا۔ تو کہ گندے کہ ٹرمینالوجی چیزے کہ غلط پیش بوگا ایں، گڑا تو ایسا اعتراض بی۔ منی سنگت، منی دوست، واجہ ملا گوشی کہ، ملا سلیمان گوشی کہ یک لاجیکل فیلسی است، آئی توکا اے وڑ بی کہ باز رندا الم نہیں کہ یک سرپدیں مردمے ہما فیلڈ ءِ اسپیشلسٹ گپے جنگا یا راست بہ بی۔ بلے باز رندا نہ، 99 درصد الم نہیں کہ رد بہ بی۔ ملا سلیمان اے گپا بے ہیال بی کہ ہر وہدا ترا اسپیشل اوپینین ءِ ضرورت بی تو ایکسپرٹ ءَ لوٹائینے۔ بلے استیں 100 پرسنٹ ترا یقین ایں کہ آ راست بوت نہ کن، بلے کم از کم 95 پرسنٹ و راست بی، کم از کم 90 پرسنٹ و راست بی۔ تو انچیں مردمے لوٹائینے کہ آئی ءِ کرا چانس بہ بیتیں کہ آ استے ففٹی ففٹی ایں، 50 پرسنٹ راست بوت کن، 50 پرسنٹ راست بوت نہ کن۔ مطلب منی کرا اے لاجک ہچ سمجھا نیائیگا ایں کہ یک اسپیشلسٹے تو آئی ءَ را اے واسطہ ڈینائی کنگا ئے کہ آ چانس است کہ آ غلط بہ بی، بالکل چانس است، بلے چکا چانس است؟ چانس استی کہ 95 ءِ توکا 5 پرسنٹ غلط بہ بی۔ چانس استی کہ 100 ءِ توکا استیں بوت کن 90 پرسنٹ غلط بہ بی۔ 10 پرسنٹ غلط بہ بی۔ 10 پرسنٹ غلط بوگ ءِ سرا تو اے 90 پرسنٹ کیپیبلٹی ءَ را استیں انکار کنے، شر۔ گڑا چون چلی، چون چلی، مسئلہ چون چلی؟ منا اسلامی جیڑہ استیں، اسلامی مسئلہ استیں، پرابلم استیں۔ من نری ملا ءِ کرا کہ چانس استیں کہ ملا ءِ درائیں گپ راست مہ باں۔ منا ڈاکٹری نادراہی استیں، بیماری استیں۔ من نریں ڈاکٹر ءِ کرا کہ چانس استیں، چانس استیں کہ ما استیں غلط بہ بیں۔ مطلب، انڈائریکٹلی ما استیں ہچ ایکسپرٹ ءِ کرا مرویں کہ اپیل ٹو اتھارٹی استیں کہ مرد ہرچی گوشگا ایں ضروری نہیں راست بہ بی، بلے اے مرد ہرچی گوشگا ایں ضروری نہیں غلط بہ بی۔ نوں اے گپ ءِ فیصلہ کے کن کہ اے مرد ہرچی گوشگا ایں اے راست ایں یا اے مرد ہرچی گوشگا ایں اے رد ایں؟ کامن سینس ءِ گپے، پدا ہما فیلڈ ءِ مردم، پدا درآمدی مردمے کت نہ کن۔ یک ملائی یک مسئلہ ءِ سرا، یک حدیثے ءِ سرا گپائیں، آئی ءَ را ریجیکٹ، آئی ءَ چی مستریں عالمے کت کن، آئی ءَ چی مستریں استیں اسکالرے بہ بی، اگاں آئی ءَ مذہب ونتا، مذہب ءِ سرا پی ایچ ڈی کتا، ہما کت کن، یا بازار ءِ مردمے کت کن۔ انڈائریکٹلی ما اے گوشگ ءِ کوششاں اوں کہ چلو ما اے منیں کہ من مثال ءِ صورت ءَ اے موضوع ءِ سرا غلط اوں۔ گڑا منی غلطی ثابت کنگ ءِ واستہ انچیں مردمے ءَ را آہگ لوٹی کہ آ لبزانک ءَ را، لٹریچر ءَ را ہمے حد ءَ بزاں۔ گوگل سرچ ءِ سرا نہ بی نا۔ گوگل سرچ ءِ سرا اے واستہ نہ بی کہ گوگل مشینے۔ آ استیں جنرلی مشینے۔ آ استیں سوال ءَ باز ٹیم ءَ سرپد نہ بی و سوال صحیح معنی ءَ کنگ ءِ ضرورت کپیت۔ تو اگاں سوال ءَ را صحیح معنی ءَ مہ کنے، گڑا گوگل ترا صحیح معنی ءَ جواب کت نہ کن۔ ادا انڈائریکٹلی اے گپ دیما آیگا ایں کہ من گوشگا اوں کہ من زانے لبزانک ءِ سکیں بلاہیں ایکسپرٹ اوں۔ من اے گوشگا اوں کہ من زانے لٹریچر ءِ سکیں بلاہیں ماہرے اوں۔ نوں منی غلط کنگ ءِ واسطہ استیں زانے لٹریچر ءِ بلاہیں ماہرے بوگ لوٹی۔ نہ، من اے گوشگا نہ اوں۔ من اے گوشگا اوں کہ منی علم دیمے مردم کہ ہمے گپا جنگا آہاں چی گیشتریں۔ لازمی آہانی آہاں وتی زندگی ءِ بازیں علمی استیں، وتی علم وتی مذہب ءِ سرا جتا، دین ءِ سرا جتا، دگہ جاگہ ءَ جتا، دگہ کاری ءَ کتا، آئی ءَ را ہمائی علم استیں، مارا چی گیشتر علم استیں۔ نوں منی سنگت دوست ملا سلیمان چون کن کہ آئی ثابت کنگ ءِ واسطہ کہ فکشن ءِ توکا آ لفظ فکشن ءَ زوری و اے گپ ءِ سرا اعتراض کن کہ فکشن دروگی گپ غلط ایں۔ آ اے گپ ءِ ثابت کنگ ءِ واسطہ یک ایگزامپلے داں، ایگزامپل داں کہ ایلین ءِ سرا فکشنے جوڑ کنگ بہ بی، اے دروگے، بلے بوت کاں باندا روچ راست بہ بی۔ اول سر مسئلہ گوگل ایں۔ گوگل ءِ مسئلہ اے پیمیں کہ تو وہدے کہ فکشن گوشے، گوگل ترا اول سر زبان ءِ ڈیفینیشن ءَ کاری داں۔ ما اے گپ کروڑ رندا گوشتا کہ یک لبزے، یک ٹرمے ہما زبان ءِ توکا وتی ذاتی معنی ہوں دنگو۔ و پدا یک خاص لٹریری معنی دات کاں، میڈیکل معنی دات کاں، مذہبی معنی دات کاں، ہرچ قسم معنی دات کاں، ایر پراپرلی یوز کننتی، ہما حسابا یوز کنگ ءِ کوشش کننتی۔ من ایشی کروڑ رندا مثال داتا کہ کتھارسس نامی لبزے استیں، یک شعبہ ءِ توکا لاپے ریچگ ءِ حوالہ ءَ کارمرز بوت کاں، بلے دگہ شعبہ ءِ توکا دل ءِ زنگانی ریچگ ءِ واسطہ کارمرز بوت کاں، گپ جنگ ءِ واسطہ کارمرز بوت کاں۔ ما کہ ڈائریکٹ گوگل کنیں، گوگل مئے کرا فکشن ءِ معنی کاری، جملہ ءِ کاری، زبان ءِ ذریعہ چی جملہ ءِ کاری کہ فکشن گڑتگیں چیزے ءَ را گوشاں، دروگیں چیزے ءَ را گوشاں۔ او پدا استیں ہمیشی ءَ را ما دیما زوراں، دیما برگ ءِ کوشش کناں۔ ما مرچی فکشن ءَ را کمو یک رندے پدا گشینی، 19 رند گشینت، یک رندے پدا گشینی۔ من شمئے میسج ءَ نہ چارگاں۔ اگاں شمئے میسج ءَ تو کسے ہرچی گوشگا، اللہ سلامتی بکا۔ ما استیں فکشن ادب ءَ را دو بلائیں بہرے توکا بہر کنیں۔ یکے مئے کرا شاعری بہر کیتیں، یکے مئے کرا نثری بہر کیتیں۔ نثری بہر پدا سک باز اسٹرکچر توکا بہر بی۔ نثری بہر توکا ناول و افسانہ ءَ را گوشاں فکشن۔ ایشی مطلب ایشی کہ تو ہر وہدا کہ ناول و افسانہ کہ گو بزاں تو فکشن گوشگا ئے۔ ڈاکٹر ناگمان ءَ چی لکھتا؟ افسانہ لکھتا۔ کجام اصلی فارمیٹ توکا لکھتگی؟ آئی ءَ نثری فارمیٹ توکا افسانہ لکھتا۔ نثری فارمیٹ توکا لکھتگی و افسانہ ہی لکھتگی کہتے فکشن توکا۔ ما ایشی را ای حساب فکشن توکا زورنے۔ نو ما ایشی را گوشاں چونیا دروگی۔ ما ایشی را ای وڑا گوشاں دروگی کہ اے کہ افسانہ ایں، اے ناگمان ءَ چہ ساری وجود نہ داری۔ اے کہ حیال ایں، اے کہ گمان ایں، اے کہ قصہ ایں، اے ناگمان ءَ چہ ساری وجود نہ داری۔ اے ناگمان ءَ نشتہ، یا اشیں کہ غنی پرواز ءَ نشتہ، یا اشیں کہ اے آر داد ءَ نشتہ گڑتہ۔ اے ناگمان ءَ، اے آر داد ءَ، غنی پرواز ءَ وتی آبزرویشنانی بنیاد ءَ، وتی دیدنانی بنیاد ءَ گڑتہ۔ نو چونکہ اشاں وتی آبزرویشن ءِ بنیاد ءَ گڑتہ، وتی دیدنانی بنیاد ءَ گڑتہ، گڑا تو گوشت نہ کنے ایبسولوٹ ٹروتھ، تو گوشت نہ کنے کہ راستی، تو گوشت کنے کہ یک فردی راستی۔ تو گوشت کنے کہ اے ڈاکٹر ناگمان ءِ وتی دنیا چارگ ءِ رنگی۔ تو گوشت کنے کہ اے ڈاکٹر ناگمان ءِ وتی چاگرد ءِ سرا ایرادی۔ تو گوشت کنے کہ اے ڈاکٹر ناگمان ءِ وتی چاگرد ءِ سرا استے تنقیدی۔ بلے چونکہ گڑگ بوتا، چونکہ یک فردیا وب بنائینتا، چونکہ یک فردیا ٹہینتا، پمیشکا دروگی۔ ایشی مطلب اے نہ کہ دروگی۔ من تو اگاں شمارا سمپلی گپی سمجھگ لوٹگی یا سمجھگ ایشیں کہ یک انسانے یا دنیا ہارا زندگی را وتی رنگا وتی دابا کہ چاری، آ زندگی سرا تبصرہ کن۔ آ زندگی سرا تبصرہ مختلف حوالہاں کت کن۔ مثال صورتا اگاں سائنٹسٹ سائنسی حوالہ کنتی، فار ایگزامپل مذہبی مردمے یا مذہبی بنیادا، مذہب بنیادا یہ ایکسپلین کنگے کوشش کن۔ انچو اگاں تو یک لٹریری مردمی ئے، لٹریچرا گوں تعلق دارگا ئے، گڑا تو وتی زندگی ءِ آبزرویشناں، راستیاں، آہانا تو گرے یک قصہی شکلیا، قصہی دابیا، فکشن ءِ دروگیں رنگا پیش کنے۔ باز مردم بلکہ کمپلیکیٹڈ مسئلہ ای کہ راستی چون دروگی، چون دروگی، چون راستی۔ ارزانی ہما شمارا سمجھائینگے کوشاؤں کہ یک فردی، آ فرد نام کافکا۔ کافکا ءَ را محسوس بیتیں کہ اے دنیا ءِ توکا اے جیڑہ، اے مسئلہ، اے پرابلم ہمے پیمنگ کہ آ یک کستیں کرمی ءِ توکا بدل بوتا، یک کاکروچے ءِ توکا بدل بوتا۔ آ استیں کاکروچے ءِ زندگی گوازینگ ءِ کوشاں، اے کریکٹر یک کاکروچے جوڑ بی، سہر بروتے جوڑ بیتیں۔ اے سہر بروت جوڑ بوگ دروگی، بلے اے راستی کہ کافکا ءَ اے ٹیمبا اے فیلنگ اے ڈول آبزرو کتا۔ نو اگاں باز مردماں گوگل سرچ کتا، او آئی سرپد بوگا ہاں کہ فکشن ءِ مانا دروگ بوگ ءِ مطلب اشیں کہ آ استی چھٹا دروگی یا دروگی قسمی چھٹا، وہ خیر حقیقت دروگی، است دروگی کہ وہ گڑتا، آئی بنائینتا، آئی قصہ جوڑ کتا، آئی بازاری جوڑ کتا، آئی علاقہ جوڑ کتا، آئی دگہ جاگہ چی مردم آرتا کریئیٹ کتا، دروگی۔ بلے ای آئی آبزرویشن ہے، ای آئی راستی، ای آئی پیش کنگے طریقہ کار۔ نو کائیں ایگزامپل سرا بوت کہ کمو ٹیکنیکلی چیز گران بہ بی شما واسطہ، پرچہ کہ شما شعبہ نہ ایں، ما و ای گپ پدا گوشیں کہ شما نزانے، شما دگہ 14 ہستیں، دگہ لائیو کائے ثابت کنگے کوشش کنے کہ شما ہستیں زانے۔ نو مثال دیں، ایلین مثال حضور۔ ایلین مثال زورگے واسطہ ترا زانگ لوٹی کہ لٹریچر دو فارمیٹ ہیں۔ دوئیں فارمیٹ انت توکا یک کہ ما ژانر لٹریچر، تخلیقی ادب گپا ہم۔ نو کمو کمپلیکیٹڈ بوگا انت، چونکہ شعبہ ہی نو من چی کت کی۔ نو ژانر لٹریچر کہ ہستیں، پبلک واسطہ لکھگ بی، مہلوک واسطہ لکھگ بی، عام مردم واسطہ لکھگ بی۔ زیادہ تر آئی توکا زبان خیالداری کنگ نبی، چیزانی خیالداری کنگ نبی۔ دومی ایشی لٹریری لٹریچر۔ لٹریری لٹریچر زیادہ تر لٹریچر ہما مردم نبشتہ کننتی کہ آ لٹریچر ءَ را ایز اے آرٹ زورنتی، آ لٹریچر ءَ را زبان کارمرز کنگ ءِ طریقہ استعمال کناں، آ استیں ٹیکنیکانی تجربہ کناں، آ پلاٹانی تجربہ کناں، آ درائیں چیزانی تجربہ کناں۔ ایلین ءِ گیشتر نیم قصہ، 90%، 95% قصہ سائنس فکشن ءِ توکا کاہاں۔ سائنس فکشن ءِ گیشتریں قصہ ژانر لٹریچر ءَ روتیں۔ ژانر لٹریچر ءَ کہ رو، گڑا آ لٹریری لٹریچر ءَ چی در کیتیں۔ اگاں یکے لٹریری لٹریچر ءِ فارمیٹ ءِ توکا لکھگ لوٹتی، لکھتی، اوکاں آئی فارمیٹ ڈسکس کنگ ءَ منی خیال ءَ ٹیم نہیں، ٹیم بھی ضرور ڈسکس کرنی۔ ڈاکٹر ناگمان ءَ کہ ہما لٹریچر لکھتا، لٹریری لٹریچر ءَ، آ ژانر لٹریچر نہیں۔ نو داں کہ تو لٹریری لٹریچر، من چونیں کوشش کنگا ملا سلیمان ءَ علمی بنیاد ءَ جواب بدی نا، علمی بنیاد ءَ جواب دی لازم ٹیکنیکل ٹرمینالوجی کہ آئی ءَ را ہچ حساب ءَ محسوس مہ بی کہ ما ای کریکٹر ءِ سرا گپاں، علمی بنیاد ءَ جواب دیگ ءِ کوشش کنوں۔ اگاں اللہ آئی ءَ را سلامت بکن، رندا شاں گوگل کن چاری تے بچاری تے۔ نو، لٹریری لٹریچر ءِ توکا شارٹ اسٹوری فارمیٹ ءِ توکا ڈاکٹر ناگمان ءَ لکھتگاں۔ ایشی ءِ مطلب ایش انت کہ ملا کہ ہما گپائیں، آ ژانر لٹریچر ءِ گپائیں۔ ملا کہ ایلین ءَ زورگائیں، ژانر لٹریچر ءِ گپائیں، و ناگمان کہ ہما لٹریچر ءَ لکھگائیں، لٹریری لٹریچر۔ بل پدا ہم ملا ءِ جند ءِ ژانر لٹریچر ہوں کامن سینس ءِ گپی لٹریچر ءِ۔ جوشن ملا ہر مئے گوشگ لوٹیں کہ سک باز سائنس فکشن آں کہ انوگیں زمانہ ءِ ترقی پسندی ءِ دیما چیزانی تبدیلی ءِ توکا بلائیں رول ادا دے۔ اے مثال ءِ صورت ءَ اسٹار وار کہ ہرچی بوتگاں یا ٹرمینیٹر کہ ہرچی بنتگاں یا روبوٹ انت توکا بلائیں تبدیلی بوتا۔ اے زیادہ تر سائنس فکشن ءِ لٹریچر ءِ سوب ءَ اشان موقع رستا، مردمان سوچگ ءِ موقع رستا۔ ہمیدا تو کائے تو گوشت کنے کہ لبزانک چون چاگردے سرا اثر کن۔ ہمیدا تو گوشت کنے کہ یک مردمی گڑتگیں دروگے کہ آئی ءَ وتی راستی بیان کنگ ءِ واسطہ گڑتا، چون چاگرد ءَ را امپروو کنگ ءَ مدد داں۔ ہمیدا تو کائے اے گپ ءَ کلیئر کت کنے پرچا فکشن ءِ رائٹراناں نوبل پرائز رسی۔ اے واسطہ فکشن ءِ رائٹراناں نوبل پرائز رسی کہ آ وتی کہ ہمے دروگیں کہ جوڑ کتا۔ فار ایگزامپل، ایک سمپل دروگے مثال دی، فلم یک دروگے، تو اوں چارگا ئے کہ دروگی، ما ہوں چارگا اوں کہ دروگی، ما ہوں چارگا اوں کہ امیتابھ بچن آئی 15 مردم جتا دروگی، ما ہوں چارگا اوں امیتابھ بچن استیں سری دیوی ءِ گوما ناچ کنگا ایں دروگی، ما ہوں چارگا اوں کہ اے ہمے یکیں 15 منٹ ءِ توکا اے استیں کسانا گونڈوا مزن بو، جوان بو، نو پیر ایں، اے درا دروگاں۔ یک فلمی اسکرین ءِ دیما تو نشتگے تو زانگے تو دروگی، ترا تو یک ناولے چست کتا تو ناول ءَ وانگے تو زانگے دروگی، اے یکے لکھتا، اے یکے ٹہینتا، بلے ہمے فلم ءَ کہ تو چارگا ئے تو ایشی ءَ چہ چیزے نہ چیزے سکگا ئے۔ ہمے فلم ترا راستی دیگا ئے۔ راستی چیے؟ راستی ایشیں کہ لالچ خرابیں چیزے، مردم بایدیں لالچ مکن۔ راستی ایشیں کہ کرپشن خرابیں چیزے، مردم بایدیں کرپشن مکن، مردم بایدیں کرپٹ مبی، راستی ایشیں کہ جنی آدم لوگا غلام کنگی نیاں، جنی آدمانا موقع دیگی، جنی آدمانی سرا ظلم کنگی نہیں۔ راستی ایشیں کہ باز ٹیم باز تے سرداری، سرمایہ داری، اے درائیں چیز ظلم بوتگاں، جبر بوتگاں۔ راستی ایشیں کہ یک زمانے یا میڈیویل ایج ءَ، ڈارک ایج ءَ، کلیسا استیں بلائیں ظالمے بوتا، کلیسا مذہباں بلا بلائیں زوتا، مذہب بلائیں بلائیں جیڑہ کتا۔ اے دروگ ترا اے راستی ءَ سر کنگ ءَ انت۔ بلے ہرچ کتابے کہ سائنس فکشن لکھتا و سائنس ءَ کہ ہرچ ترقی کتا، آ یک وڑا نہ۔ یک رائٹرے اگہ ایلین ءِ سرا فکشن لکھگا ایں، آ سائنٹسٹ نہ۔ یک رائٹرے کہ اگا اسپیس شپے ءِ سرا ژونر لٹریچر لکھگا ایں، آ سائنٹسٹ نہ۔ اسپیس شپ جوڑ بی، آ چے گوشنتے، بیماریانی مختلفیں قسم دیما کاہاں، وباہانی مختلف قسم دیما کاہاں، بلی سائنس فکشن ءِ توکا رائٹراں وبا ءِ سرا لکھتا، بلے آ ہما وبا ءِ جند نئیں کہ رائٹراں نبشتہ کتا۔ آ ہما اسپیس شپ ءِ جند نئیں کہ رائٹر ءَ نبشتہ کتا۔ تو گوشت کنے کہ پدا ہوں دروگے۔ پرچا کہ تو کہ راستی ءِ گپا جنے، تو کہ ٹروتھ ءِ گپا جنے، گڑا آئی ءَ را ہما حساب ءَ بوگ لوٹی کہ ہما رنگا۔ رائٹر، فکشن رائٹر ترا انسپائر کن۔ فکشن رائٹر ترا چاگرد ءِ ہرابیاں وتی دروگ لکھتگیں فارمیٹ ءِ توکا پیش کن۔ فکشن رائٹر، فکشن ءِ نبشتگ، من کہ پدا فکشن گوشگا اوں، یک رندی پدا گوشگا اوں، من شاعر ءِ گپا نہ اوں، من انگا نوں شاعری ءِ گپا نہ اوں۔ ترا یک برے سمجھگ لوٹی، ترا ٹرم سمجھگ لوٹی، گوگل نہ بی، نہ باز چیز گوگل نہ بی، ترا کلیئر کٹ سمجھگ لوٹاں۔ ما انڈائریکٹلی ترا سمجھائینگ ءِ کوششا اوں کہ یک مردے سردیانی شپیں زمستانیں پیریں مردے دیو و جن و بلاہانی قصہ آرگائیں۔ اے دیو و جن و بلاہانی قصہ ءِ توکا استیں، آ قصہ ءِ کاری کہ بادشاہ استیں جنک دیا بو، و بچک استیں دمبائی کپت و بچک ءَ پیریں زالے دی، عذاب ءَ، تکلیف ءَ، بچک ءَ پیریں زال کمک کو، پیریں زال جادوگری بو۔ و بچک ءَ را گوشتی، من ترا اے استیں، اے چلہ ءَ دیگوں، ترا مدد کن۔ اے درا دروگاں۔ بلے ترا اے چے سمجھارینگائیں کہ تو کہ پیریں زالے گندے، بزگے گندے، کمزورے گندے، مدد تی کن۔ ترا اے قصہ چے راستی حال دیگائیں کہ اگہ یک دیہے، بلائے، ظالمے تی ملک ءِ سرا اتکا، تی ملک ءِ سرا قبضہ کتا، ای خلاف جنگ کن، ای خلاف بوشت، ریزسٹ کن۔ ترا استیں ہر وہدا سر جہل کنگی نہیں۔ It is a fiction. چونکہ نثر، نثر تہا استیں ترتیب و کار، یا حالانکہ فینٹیسی ہیں، گیدی، اگہ تو شے بیارے، اے نیمگا بیارے، فینٹیسی ناول توکا بیارے، فکشنی بی، اگہ کم و آ نیمگا ببرے، اے چوشنتی داستان نیمگا ببرے، فکشن چی در کے۔ نو یہ اسٹرکچر ڈسکس کنگ بوت کناں۔ بلے من کریں چو ٹیم دیستے، من ترا سمجھائینت بگی کہ داستان ما چون ببرنی فکشن در کے، او اے نیمگا فینٹیسی ناول بیارنی چون در کے۔ چونکہ من کوشش ہوں کہ علمی بنیادا اے گپا دیما برگے کوشش بگی۔ انڈائریکٹلی تو کہ ایلین اے گپا جنگا ہے، اگاں رائٹری ءَ لکھتا کہ اے وڑی اسپیس شپ بہ بنی و اے وڑی ایلین در بے، و ہمے وڑ درت گڑا ایشی ءَ کمال کتا، ایشی ءَ وا تکے بلائیں عظیمیں جتا، بلے 99 درصد بقول تئی ءَ، اپیل ٹو اتھارٹی ءَ، 99% چانسے کہ آ وڑ نبی۔ چمی کمی بوت کن، گوشی کمی بوت کن، دگہ نیمگے بوت کن، چیزی بوت کن، اے دروگی بی۔ ہرچ پیم و ہر ڈول بی بی، اے دروگی بی۔ مطلب انڈائریکٹلی و ایلی انتی مثال دروگی بی۔ یک چاگردے توکا ہما وڑا کہ یک فکشن رائٹر انقلاب لوٹگا ایں، اگا ہما پیم، ہما ڈول، ہما رنگا بیتیں، گڑا اے راستے۔ ہما ٹیمبا بیتیں، گڑا اے راستے۔ آئی چی گھنٹہ پشت بی بی، گھنٹہ دیم بی بی، دگری بیاریتی، دگہ جنریشن نیمگا برو، دروگی۔ تو من نہ شر، نہ من نہ شر، دروگی۔ نو ما استیں دگہ ارزانیں چیزے ما مردمانا گوشگ لوٹگاؤں کہ فکشن چون باز ٹیم با راستی بوت کن۔ مثال من ترا دی۔ مثال اشیں کہ ما یک انسانی ہوں، ما یک رائٹری ہوں، منا محسوس بی کہ بلوچستان غلام ہے۔ بلوچستان کہ غلام ہے، منی حقیقت اشیں، منی راستی اشیں کہ ما محسوس کیں کہ بلوچستان را آزاد بوگ لوٹی، بلوچستان